طرف پیامے دیم داتگ کہ بلوچ ءِ آبرو ءَ برتے۔ بلوچ ءِ آبرو گوں یک کلیپے ءَ نہ روت ءُ گوں یک شعرے نی براسک۔ بلوچ ءِ آبرو زمانے ءَ روت کہ وتی جند ءِ براسا شمشیر ءَ جنئے ءُ وتی براسا بہا کنئے ءُ جنئے وتی تیپا بے تامینا ءُ وتی ناپرہنگیانا کارئے ءُ وتی بے شخصیتیانا کارئے، فکر کنئے مچی بلوچ مثل تان بے شخصیت۔ و شخصیت ءَ وتی آبرو ءَ آ کس ءَ با کہ وتی ہبر ءِ داتن ءَ نہ زانت۔ مروچی طرف گوں یک کلیپے ءُ گوں یک طنزے آبرو ءَ بلوچانی ءَ نہ با۔ اے یک فرہنگ سازی، طرف دوست داریت یک کلیپے جوڑ کنت طنزے، یکے دوست داریت شعرے بوانیت، یکے دوست داریت بہ قول یارو یک چیزائے مثلاً محتوائے ٹیٹیں پہ وت جوڑ کنت۔ دوست دارے کلیپ ءَ سیکا، دوست نہ دارے ردی کتہ برو مثل اے گدہ کلیپانی۔ پس اے چی انت کہ الکیں چرتیں ہبراں کارے دیت، چرتیں چیز اش ایت، چرتیں کامنت ءَ کلیت۔ دگہ جاہ اے رنگ نہ انت۔ اے چیزاں من فقط بلوچانی تہا گندی۔ مروچی تئی افتخار کتی بلوچ امراض دارے فرہنگ سازی ءَ کنت، داریت بلوچ ءِ ناما چست ءَ کنت۔ مہ گوشنت کہ بلوچ ہچی ءَ نہ زاننت۔ گوشیت حداقل بلوچ فرہنگی انت، بلوچ دارنت تحصیل کردہ انت، بلوچ ہست انت کہ بہترین سخنان ءَ دارنت، بہترین ہبران ءَ دارنت۔ مروچی مشا سکن افتخار مشمئے شیخ الاسلام مولانا صاحب۔ مروچی بہ کل جہان تا درخشیت، اللہ چی عزت داتے۔ اما مروچی آوانی پادے ہاک نہ بیت۔ بلے مروچی من گوں یک طنزے ءُ گوں یک شعرے بلوچانی آبرو ءَ نہ بریں۔ بلوچانی آبرو ءَ ہا کس ءَ با کہ برادر کشی ءَ کنت، وتی براسا بہا کنت، آرا شنت آبرو برو۔ آبرو ءَ ہا کس ءَ با کہ بہترین شاما ءُ کباب ءُ رباب آوا ءُ بہترین پچا گورا کنت، ہمساہگ ءِ درشہ گشنگی ءَ نالیت، آ کس بلوچ ءِ آبرو ءَ با۔ من ءُ، یعنی من ءُ مثال من گوں یک طنزے ءُ گوں یک شعرے بلوچانی آبرو ءَ نہ برن۔ اے رنگ امراض۔